ماشاءاللہ جناب، اپنے کسے چوں اساں اپنا سفر شروع کری کندا۔ اج نا دن انشاءاللہ منگلا ڈیم اپر ہوسی ساڑا۔ منگلا ڈیم نے حوالے نال جیڑی اپڈیٹ ہوئی تساں دیساں۔ مچھلی نا شکار کرنے واسطے آئے آں اج منگلا ڈیم اپر۔ منجھاں ترنیاں پیاں۔ موڑی۔ جناب بچوا آ، اے جناب چھترو تو۔ تے باقی جناب اسیں دسیا سی کہ شکار کرنے واسطے آئے ہوئے ہاں۔ تے باقی کافی زیادہ گرمی ہے، چھتری نا بڑا آسرا آ، باقی گرمی بہت زیادہ آ۔ اے جناب قلعے آلیاں دندیاں۔ شکار جیڑا ہے نہ ہونے چاہیے۔ باقی جناب ہے ٹھیکیدار ہوراں وی چھتری لائی ہوئی، گرمی بہت زیادہ ہے۔ کیا کراں، اصل شکار واسطے ایسا شکار بھی نہیں ہویا۔ اے جناب تساں دسنے آں کہ اے قلعہ رام کوٹ۔ اے قلعہ رام کوٹ ہے جناب، مشہور قلعہ، تحصیل ڈڈیال، ضلع میرپور۔ جناب سارا ایریا جا تکنے ہو بیلی، بیلی اور اس طرف اے مٹھار ہے۔ اے جیڑے گھر ہے، بیلی آلیاں نے گھر ہے۔ اے دا جناب جس تساں کی اے کوٹھی نظر اچھنی، بڑی سوہنی اور بڑی پیاری کوٹھی اتھے بنتی بیلی نے مقام اپر۔ ماشاءاللہ بہت سوہنی کوٹھی ہے۔ باقی جناب اے ہے دسو، اے مزار ہے، دربار ہے جناب۔ اے جناب اپر مٹھار آلیاں نے گھر ہے۔ اے جناب لانچ پئی وی، اے جس طرح نظر اچھنی پئی۔ اے مٹھار آلے نے لانچ تے۔ چلو باہر ہے پانی۔ اے جناب جی جیسے کوٹھیاں نظر اچھنیاں پیاں دو، اے جلال بنی۔ اے جناب ڈبلا نا کس ہے۔ اے ہے بلیندرا، بلیندرا گاؤں۔ اے اوپر جناب جی تساں گھر نظر اچھنے، اے بلیندرا گاؤں، بلیندرے آلے، انہاں نے گھر ہے جناب، چوہدری یونس صاحب، چوہدری عارف صاحب اور دیگر جناب۔ فائنلی جناب پہنچی آیا اپنے خطے اچ۔ الحمدللہ، اللہ پاک نے کرم نال۔ ٹھیک ہو؟ ساڑا انجن بند ہوئی گیا جی، کیونکہ اساں آئی گئے آں اپنے کسے اچ، اپنے مقام اپر۔ امید کرساں اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ تے باقی جناب انشاءاللہ تساں نال کسے ہور ولاگ نال ملاقات ہوسی۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔